دوري ابطال افريقيا المجموعه بي. بنرحب بكابتن صلاح محمد ادم المدير الفني لنادي الهلال ومستر ريني فايلر مدير فني نادي الاهلي. في البدايه بنقول لكابتن صلاح هارد لك على النتيجه وتقييمه للمباراه الثانيه للهلال والخساره 2-1 النهارده. بسم الله الرحمن الرحيم، السلام عليكم. بدايه بقدم التهنئه لزميلي مستر فايلر بالانتصار، وسعيد جدا بأن المباراة طلعت في مستوى فني رائع وحضور جماهيري مميز أضفى عليها القيمة بتاعت المباريات الكبيرة. سعيد بأداء اللاعبين، كان في روح، كان في رجولة، كان في تنظيم، وغير سعيد بالنتيجة التي تدخل فيها طرف ثالث. مستر فايلر، رأيه في المباراة وفوز الأهلي النهاردة وتعويض الخسارة المباراة الأولى أمام النجم الساحلي؟ Alors d'abord merci pour la félicitation. Je suis content qu'on a gagné, mais il faut aussi dire qu'on a dominé 90 minutes. L'adversaire, à la fin, on n'a que gagné 2-1. À la fin, il est important hein, de gagner des matchs comme ça, mais on a dominé, on a créé des occasions. Mais ouais, je suis un peu déçu qu'on a encore encaissé un but à la fin et qu'on n'a pas marqué le troisième. يعني احنا استحوذنا على معظم دقائق المباراه، معظم وقت المباراه كنا مستحوذين بشكل كامل وما جبناش غير هدفين بس، وبرده للاسف دخل برمانه هدف في اخر دقيقه. احنا كنا ترجمنا الفرص، كان الوضع كان مختلف، كنا ترجمنا يعني بيقول كنت اتمنى احنا نترجم السيطره بتاعتنا لاهداف. استاذ حكم بس اللي هيسال هيعرف نفسه وهيبقى سؤال واحد ويحدد هو الانهي مدرب. بالنسبة للتشكيلة واضح جدا طبعا هي التشكيلة الأفضل ما دام اخترت أنا يعني ولعبت المباراة، ده سؤال تكريم وفحص الحاصل. الخسارة ما شايف أنا في مسؤولية يتحملها شخص، يعني الفريق أدى ما عليه وقدم مباراة رائعة جدا، مباراة فيها روح فيها رجولة أمام فريق الفرق القوية وخرج بنتيجة يبدو لي أنها ممكن تعتبر طبيعية. Est-ce que vous attendez que le Hilal ait le même niveau que vous avez rencontré aujourd'hui? Est-ce que vous attendez que le Hilal soit au même niveau, qu'il soit défensif? Voilà, ça j'ai attendu hein, que l'adversaire va jouer très défensif et c'était pas quelque chose qui m'a surpris. كنت متوقع ان هم هيلعبوا دفاعيين بشكل دفاعي بحت، وانا ما استغربتش ما اندهشتش من ده، كنت متوقع ده قبل المباراه. سهل. احمد حازم دايف سبورتس، طبعا رحم الكوتش في مصر، سؤالي مستر ريني فايلر، اي ونت تو اسك يو اباوت ذا بلاي ميكر، وي هاد ان ايشو وذ بلاي ميكر ان الاهلي سينس الخامس سايد، سو دو يو ثينك ذات وذ ريجاردز ذا جريت برفورمانس ذات افشا از جيفينج ذا تيم، think that this is a good start and a good substitution for Abdallah Saïd with regards to good performance of Afsha? Moi je pense qu'il ne faut pas comparer. Hein. Ça, je sais beaucoup de personnes comparent tout le temps, hein, mais ça c'est pas favorable parce que ça c'est un autre temps. Et je ne compare pas avec des joueurs qui ont joué une fois à l'époque ici pour le club. Hein. Je travaille avec des joueurs qui sont là. Et la seule chose que je veux vous répondre est que je suis content avec la performance de Afsha. انا ما بحبش اعقد مقارنات بين لعيبه، خصوصا لما يكون لعيبه لعبوا في وقت مختلف، يعني ما بحبش اعمل مقارنه بلعيب حالي بلعيب لعب في وقت يعني قبل كده وقت سابق، بس اللي كل اقدر اقوله لك ان انا سعيد باداء أفشا. اوكي اتفضل. بالنسبه لكابتن صلاح، يعني كنت متوقع اشوف الهلال السوداني بقيمته وتاريخه يكون اشرس من كده او يظهر بشكل اقوى من كده هنا في القاهره قدام الاهلي، خاصه بعد فوزه في المباراه الاولى قدام بلاتينيوم،
فكنت عايز اعرف سر يعني انخفاض مستوى الهلال النهارده وعدم وجود فاعليه هجوميه الا في نهايه الشوط الثاني. ممكن يكون بسبب الاستراتيجيه اللي ادبها الهلال المباراه، باعتبار انه الهلال كان حريص على انه تمر 20 دقيقه الاولى من غير ما يتلقى هدف، وبعد ذلك ممكن تكون في استراتيجيه ثانيه. الشوط الثاني لما تحولت الاستراتيجيه لاستراتيجيه هجوميه يمكن انت شفت شكل افضل للهلال. طيب استاذ عمرو، بالنسبه لمستر فايلر، بنشوف في مباراه النجم الساحلي الاهلي بيتعرض، يعني اللعيب من عنده الطرد بسبب كره في العمق، بيجي فيه هدف النجم الساحلي بسبب كره برضه بتلعب في العمق. النهارده فريق الهلال كان ليه كره خطيره والشناوي انقذها في اخر مباراه بجانب الهدف، فدي نقطه يمكن ملاحظه على الاداء الدفاعي للاهلي. فانا عايز اعرف سر عدم الدفع، ان الاهلي عنده سيرتباكات صراح زي ياسر ابراهيم وسعد سمير راجع من الاصابه، واللعب باحمد فتحي يعني كلاعب هو بيلعب ظهير وبيلعب دلوقتي سيرتباك، ايه السر يعني؟ Aujourd'hui, on a vu un autre cas, ballon en profondeur et Chenavi l'a sauvé. Pourquoi vous jouez avec des défenseurs centraux qui ne sont pas proprement défenseurs centraux comme Yasser Ibrahim ? Alors, la seule chose que je veux vous répondre, le foot moderne aujourd'hui demande, et si tu as bien vu comme on a joué, si on n'a pas eu le ballon, on a eu une super belle récupération de ballon. Pour ça, on a besoin aussi des défenseurs qui jouent pas trop haut, mais un peu plus haut. Et ça, c'est le foot moderne pour moi. Et moi, je trouve l'équipe a très bien fait ça. Et aussi contre Étoile du Sahel, on n'a pas donné beaucoup d'occasions à l'adversaire. Et ça, c'est un match qui est déjà passé. Mais on peut aussi discuter la carte rouge, qui n'était pas une carte rouge à mon avis. Mais moi, je pense que toute la défense défend bien. Et pour moi, c'est important que la défense va jouer aussi un peu plus haut, comme ça on est beaucoup plus compact et on regagne beaucoup mieux les deuxièmes ballons. بقول لحياتك كرة القدم الحديثة الدفاع ما بقاش واقف مكانه، بيطلع له قدام بيزيد بياخد مساحات. وأنا بالنسبة للكارت الأحمر اللي احنا خدناه في ماتش النجم الساحلي أعتقد فيه عليه كلام عليه لغط، لكن دي كرة القدم الحديثة إن المدافعين بيتقدموا، وأنا سعيد بأداء المدافعين بتوعي وده بيعمله الفكر بتاعي ده، وده لأن كرة القدم الحديثة بتقول كده. احمد خالد جريده الوطن، بان مستر فايلر بفوز النهارده، حابب اسال تم ضم سعد سمير للقائمه الافريقيه يعني قبل ايام من الماتش ده، رغم ان في ثلاث اماكن بس فاضيه، مع ده بسبب الازمه الدفاعيه باصابه محمود متولي وايمن اشرف موقوف، ومع ذلك تم استبعاد ياسر ابراهيم من على الدكه. تاني سؤال، حته مروان محسن وازارو، كان في شفنا ازارو كان هينزل وبعد كده اعترض بشكل غريب تقريبا واعتمد على مروان رغم ان هو كان طالب اصلا. شكرا. C'est à cause de la suspension de Ayman Ashraf et de blessure de Mahmoud Metwali. Bien qu'il avait Yasser Ibrahim, pourquoi vous n'avez pas compté sur Yasser Ibrahim? La deuxième question, le changement, on a vu Azarou chauffer, puis il s'est énervé parce qu'il n'avait pas remplacé. Et vous avez mis Mahmoud, pourquoi vous avez arrivé maintenant à la place d'Azarou? Et quel est votre commentaire sur Azarou? Alors, oui, première question. Ah, où est le soir? On a enregistré Saad parce qu'on a encore 4 places libres. Il est maintenant plus proche de l'équipe hein, parce qu'il a été longtemps absent, mais maintenant il est beaucoup plus proche. Et on a aussi 2 défenseurs centrales qui sont absents, et c'était la seule raison. Et pour Azarro, on a plusieurs joueurs. Si un joueur ne joue pas, il a le droit aussi d'être un peu fâché, ça c'est normal. Mais je vous répète tout le temps, hein, je ne vous donne pas des explications pour des cas individuels. On a plusieurs joueurs et tous les joueurs soif, ils ne peuvent pas tout le temps jouer. Et aujourd'hui, on a changé très tard et je me suis choisi pour un autre. بيقول حياتك بالنسبه لكابتن سعد سمير احنا تم تأييده، احنا عندنا 4 اماكن تسجيله في القائمه الافريقيه علشان هو كان بعيد بسبب الاصابه ورجع فسجلناه، خصوصا ان احنا عندنا في قلب الدفاع كان فيها حالات اصابه. اما بالنسبه لموضوع ازارو وايمن ومروان الاثنين موجودين، طبيعي اي لعيب دي حاجه شخصيه انسانيه لما بيكون بتمش يعني الدفاع بيه اكيد بيكونش مبسوط، لكن انا طبعا مش هتناقش حاجه زي كده. انا اخرت التغيير وفي اخر خالص شفت انا من وجهه نظري الفنيه ان مروان هيبقى افيد لفريق في الفتره
طريقه احسن من ازارو، لكن رد فعله انا ما بعلقش عليه. طبعا ده حاجه يعني فرديه، تصرف فردي بسبب ان هو ما لعبش، ودي حاجه يعني طبيعيه يعني هو عنده حمي وعايز يلعب. سؤال المدير الفني لنادي الهلال وسؤال مستر جيني بايلر. مدير فني نادي الهلال، شايفين ان قائمه الهلال تقريبا فيها اكتر من حوالي 3 4 لعيبه مواليد 93 و96، يعني هي عناصر شابه وصغيره، فحضرتك ايه اللي محتاجه نادي الهلال عشان يقدر يفوز على النادي الاهلي في المباراه الثانيه في السودان في الجوله السادسه؟ محتاج انها تتلعب في السودان. لا يعني كاضافات فنيه، يعني انا اقصد ان القائمه انا ملاحظ ان هي معظمها لعيبه صغيره في السن. لا هو مؤكد، ليه؟ دي سياسه في نادي الهلال الان في النزول بمعدل الاعمار بالنسبه للاعبين. عندنا مجموعه من اللاعبين الشبان بنتوقع لهم مستقبل كبير جدا. عندنا فتره بتاعه تقييد لاعبين في الموسم الجديد ان شاء الله، يعني الهلال حيكون فيه اضافات واضافات نوعيه ان شاء الله. بالنسبه لمستر فايلر، احنا شفنا ان جيرالدو يعني قعد وقت طويل جدا عقبال التبديل تم، هل التاخير ده كان فيه مقصود لحاجه معينه؟ وبرده مستر فايلر مدربين كتير بنشوف ان هو تاخير التبديل دي مثلا 87 و88، يعني ايه الجدول الفنيه لما لعيب مهاجم ينزل في دقيقه 88 ويكون الوقت خلاص يعني على وشك النهايه؟ Tout d'abord, le remplacement de Geraldo, il a échauffé, puis il a demandé qu'il reste pour quelques minutes avant qu'il joue. Ça, c'est pourquoi. Ça, c'est pourquoi. Et la deuxième question, vous avez fait le deuxième remplacement à 87e, 88e. Ça sert à quoi lorsque, pour les 5 dernières minutes, 3 dernières minutes du match, faire un remplacement si tard? Alors premier. On a eu le break avec le gardien qui s'est blessé. On a eu 5 minutes sans jouer. Et j'ai encore attendu un moment parce que ouais, si tu as une pause comme ça, tu ne sais pas comment ça recommence. بالنسبه لجيرالدو فضل كان في فتره توقف عشان اصابه الحارس، فهو فضل نستنى لغايه لما الحارس يرجع عشان نشوف بعد كده اللاعب هيبقى شكله ايه، اللعيبه هيبقى اداءها شكله ايه، ويا ترى التغيير ده هيبقى مناسب ولا يستنى شويه عليه. Et deuxième question, ça je comprends pas, hein, parce que je connais beaucoup des autres équipes et beaucoup des autres entraîneurs qui changent aussi des joueurs après 94 minutes ou 95 minutes pour une minute. Alors on a eu une prolongation de 8 minutes, j'ai changé après, je sais pas, 87 ou 8 minutes, ça veut dire l'attaquant, hein, parce qu'il était un attaquant, le changement, il a eu le temps pour encore peut-être marquer un but. بالحقيقة بالنسبة للسؤال التاني هو مش فاهمه قوي، لأن في مدربين بيغيروا في الدقيقة 94 و95 واللاعب بينزل يلعب دقيقة، هو نزل في دقيقة يعني في آخر دقيقتين ثلاثة، وكان في أربع دقايق وقت ضايع، كان عنده وقت كافي ممكن ينزل ويترجم الوقت اللي هيشايف فيه لهدف أو أكتر. عبد الرحمن عيدروس، صحيفة الأسياد. سؤال موجه للكوتش صلاح. دايما الهلال في المباريات الأخيرة أو في الست شهور الأخيرة بيتغلب بأخطاء دفاعية وأفواد دفاعية قاتلة، والدفاع الهلال بقى مولف لأكثر من يمكن 10 شهور، دفاع الهلال مولف. لبتين الهلال حيكون بيلعب بدفاع مولف في بطولة زي دوري أبطال أفريقيا، واليوم الهلال اتغلب برضه بأخطاء دفاعية قاتلة وساذجة من خط الدفاع. إلى أن تحين فترة التسجيلات الجديدة ويقيد اللاعبين الهلال لاعبين في هذه المراكز الدفاعية إن شاء الله، لكن حتى ذلك الحين أنت مضطر أنك تتعامل مع المجموعة الموجودة عندك. آخر سؤال لو سمحت. تفضل. طارق محمد من اليوم المصري. ممكن نعرف من مستر فايرال الثلاث أماكن اللي فاضلين مراكزهم، مش عايزين نعرف أسامي، عايزين نعرف مراكزهم بس. القائمة الأفريقية الثلاثة اللي فاضلين، المراكز اللي هو محتاجها. Vous avez enregistré sur l'Est africain. Dans quel poste? Il ne veut pas savoir des noms, mais il veut savoir en quel poste vous désirez enregistrer les joueurs. Ça, je ne vais pas dire parce que ce n'est pas le moment de vous expliquer ça. C'est quelque chose qu'on va régler interne. Et si nous avons nous décidé, on va vous communiquer la décision. طبعا ده حاجه زي كده ما اقدرش اقولها في المؤتمر، يعني حاجه زي كده بفضل احنا بنتناقش فيها داخليا جوه النادي، ولما ناخد القرار ومتفق عليه هعلنها للناس. شكرا جزيلا لحضراتكم، شكرا كابتن صلاح ومستر فايلر، شكرا جزيلا.